أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التصغير. بۇ تەسغىرنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. تەسغىر. تەسغىر دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى سۇلاسى مۇجەررەد. سەغۇرە يەسغۇرۇ سەغىر. يەنى سۇغرۇن. يەنى كىچىك بولماق. كىچىك بولدى دېگەن نېمىدە مەنىدە بولىدۇ. ئەمدى بۇ پەئەلە يۇپائىلۇ بابى چىقىپ قالغاندىكىن، سەغغەرە يۇسەغغىرۇ تەسغىر، مۇسەغغىرۇ ۋە زاك مۇسەغغەر دەپ كىچىكلەتتى. بىر نەرسە چوڭ بولغان بولسا، نورمال. مۇنداق بىر ھالەتتە بولغان بولسا، بۇنى كىچىكلەتكەنلىكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تەسغىر دەپچۇ ئاتىلىدىغان گەپ. ئەمدى بۇنىڭكى نەھۋىي ئىستىلاھىدا تەسغىر دېگەن نېمە دېسە، تەسغىر دېگەن گەپنىڭ ئۆزى ھەر مىللەتتە بار. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ بار، يوغان ئىسىمنىڭ ئۆزى كىچىكلىتىش مەسىلىسىنىڭ ئۆزى. مەسىلەن، بالىچۇق، ئاچۇق، ماچۇق دەيدىغان، مانا ئۇ ئەكىلتىپ ياكى مۇنداق دەيدىغان بىر نەرسىچۇ بار. بار بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تەسغىرچۇ دەيمىز ئەرەبچىدە. بۇ ئەرەبچىدە بۇنداق دېگەندىكى، بۇ نەھۋىي ئىستىلاھىدا بۇ تەسغىر بولىدۇ. ئەمدى بۇ تەسغىرنىڭكى ئۆزىنى نېمە ئۈچۈن بۇ ئىسىمنى كىچىكلىتىپ مۇنداق قىلدى، نورمال دەۋەرسە بولمامدۇ دېسە، بۇ ئىسىمنى بۇنداق قىلىشتىكى نېمە بار؟ سەۋەب ھەم مەقسەتچۇ بار. يا ئۇنى بەك ياخشى كۆرۈپ كېتىپ كىچىكلىتىدىغان گەپ، ئەكىلتىپ، ياكى بولمايدۇ ئۇنى كەمسىتىپ، ھاقارەتلەپ، بۇ كىچىك ئادەم بۇ دەپ، مانا ئۇنىڭدىن باشقا ھەر خىل مەقسەتتە بولىدۇ. شۇ جەھەتتىن بىر نورمال بولۇۋاتقان ئىشنىڭ ئۆزىنىڭ خەلق ئوتتۇرىسىدا كىچىكلىتىپ دېيىشتىكى سەۋەبچۇ شۇ ھېكمەت. ئەمدى بۇ تەسغىرنىڭكى ئۆزىنى نورمال ئەرەبچە تىلدا بىر ئىسىمنىڭكى ئۆزىنى كىچىك ھالەتكە ئەكىرىشنىڭكى بىر نېمىسى بار، ئۇ قائىدىسى بار. ئۇ قائىدە قاۋۇ مانا تۆۋەندىكى دېگەنچۇ شۇ. مانا بۇ. فاعلن اجعل الثلاثي إذا صغرته نحو قزي في قضى. فاعيل مع فاعيل لما فاق كجعل درهم دريهما. دريهما. مانا فاعىلۇننى قىلغىنسەن ئۈچ ھەرپ ئىسىمغا قاچانكى تەسغىر قىلساڭ، شۇ ئۈچ ھەرپ ئىسىمنى سەن تەسغىر قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۈچ ھەرپ ئىسىمنىڭ ئۆزىنى فۇئەيلۇنچۇ قىل. مانا بۇ قائىدىچۇ شۇ. يەنى ئۇ ئىسىمنىڭ ئۆزى ئۈچ ھەرپ ئىكەن. مەيلى مۇزەككەر بولسۇن، مەيلى مۇئەننەس بولسۇن، مەنىۋى ياكى نېمە بولسۇن، قەتئىي نەزەر، بۇ ئادەم، بۇ ئىسىمنىڭ ئۆزىنى سەن تەسغىر قىلماقچى بولساڭ، ئۈچ ھەرپلىك بولغان بولسا، ئۇنىڭكى بىر ۋەزنى بار. ئۇ ۋەزنى قاۋۇ فۇئەيلۇن. نېمە؟ فۇئەيلۇن. فۇئەيلۇن ئەمەس، فۇئەيلۇن. مانا فۇئەيلۇن دەپ، ئەين بىلەن لامنىڭ ئارىلىققا مانا بىر يانى ئەكىرىمىز. ئەكەلگەندىن كېيىن پانى پەش ئوقۇيمىز. يانىكى ئالدىدىكى ئەينى زىبەر ئوقۇيمىز. فۇئەيلۇن بولىدۇ. مۇشۇنىڭغا چۈشۈرسەڭچۇ بولىدۇ. بۇنى مۇشۇنىڭغا نېمە قىلساڭ بولىدۇ؟ چۈشۈرسەڭچۇ بولىدۇ. مەسىلەن، پەلسۇن، پۇلەيسۇن دەپتۇ. مەسىلەن، پەلسۇن، پۇلەيسۇن دەپ مۇشۇنداق ئۈچ جېزىم بولغان بولسا، ھىندۇن، ھۇنەيدۇن دېگەندەك، مانا مۇشۇنداق ئۈچ ھەرپلىك بولغان بولسا، بۇنى فۇئەيلۇن ۋەزنىگە بىنائەن چىقارغان بولساق، دېگەن بولساق، بۇ نېمە بولىدۇ؟ تەسغىرچۇ بولىدۇ. مەسىلەن، قۇزەييۇن دەپتۇ قازادا. بۇ قازا دېگەن نېمە؟ ئۈچ ھەرپ. ئۈچ ھەرپ بولغاندىن كېيىن بۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى قۇزەييۇن دېدۇق. مانا بۇ نېمە بولدى؟ ئۇ تەسغىرچۇ بولدى. يەنە بىر ۋەزە، يەنە بىر ۋەزنى بار. ئۈچ دانە ۋەزنى بولىدۇ تەسغىرنىڭ. بىرسى پۇئەيلۇندۇر. پۇئەيلۇن بىلەن. پۇئەيلۇن بىلەن. مانا پۇئەيلۇندۇر. نېمە ئۈچۈن؟ ئانداق بىر ئىسىمكى ئۈستۈن بولدى، ئۇ ئىسىم ئۈچ ھەرپتىن. ئۈچ ھەرپتىن نېمە بوپتۇ؟ زىيادە بوپتۇ. تۆت ھەرپ، بەش ھەرپ بولغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئىسىمنى تەسغىر قىلماقچى بولساق، يا پۇئەيلۇن ۋەزنىگە چۈشۈرىمىز، ياكى بولمايدۇ پۇئەيلۇن ۋەزنىگە چۈشۈرۈش ئارقىلىق بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى تەسغىرچۇ قىلىمىز. مەسىلەن، دىرھەمۇننى دۇرەيھىمۇن دېگەنگە ئوخشاش. قانغا ئوخشاش. مەسىلەن، دىرھەمۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ دىرھەمۇن دېگەن گەپنىڭ ئۆزى تۆت ھەرپ بولدى، ئۈچ ھەرپتىن زىيادە. مانا بۇنىڭكى ئۆزىنى پۇئەيلۇن ۋەزنىگە بىنائەن نېمە قىلدۇق؟ ئۇنىچۇ چىقاردۇق. مانا نېمە بولدى ئۇ؟ دىرھەمچۇق. يەنى دىرھەمچۇق دېگىنى ناھايىتى كۆزگە ئىلمىغان بىر گەپ ئەمدى. ھە، بۇنداقچۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، بەش ھەرپنىكى دىرھەمدە تۆت ھەرپ بولدى. مەسىلەن، بەش ھەرپ قالغان بولسا، پۇئەيلۇن ۋەزنىگە بىنائەن چۈشۈرمەكچى بولساق، مەسىلەن، ئۇسپۇرۇن، ئۇسپۇرۇن دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ بەش ھەرپ بولدى. بۇنى ئاندىن كېيىن پۇئەيئىلۇن ۋەزنگە بىنائەن چۈشۈرۈپ، غۇسەيپىرۇن دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مانا ئاشۇنىڭغا ئاساسەن مانا بۇنىڭكى تەسغىرىنى چىقىرىمىز. وما به لمنتهى الجمع وصل به إلى أمثلة التصغير صل دەيدۇ. ئانداق بىر نېمىسىكى، بۇنى سىيغە مۇنتەھەل جۇمئۇغا مانا نېمە قىلىندى؟ ئۇلاندى. سىيغە مۇنتەھەل جۇمئۇغا ئۇلانغان نەرسىنىڭ ئۆزىنى، شۇ نەرسىنىڭ تەسغىرنىڭكى نېمىسىگە، مىساللىرىغا نېمە قىلغىن؟ ئۇنى ئۇلىغىن. ئەمدى بىز يۇقىرىدا سىيغە مۇنتەھەل جۇمئۇنىڭكى بىر قانچە نېمىسى بار بۇ يەردە، مانا ۋەزنىسى بار دەپ ئاشتاق نېمە قىلدۇق، ئۇنى بىز ئۇنىچۇ دېدۇق. دېگەندىكىن بۇ ئەڭ يۇقىرى نېمىسىگە يېتىدىغان، مانا جەمئىينىڭكى ئەڭ يۇقىرى پەللىسىگە، مەسىلەن، مەساجىد، نېمە، مەسابى دېگەنلىكتەك. مانا مۇشۇ تۆت ھەرپ، بەش ھەرپ زىيادە بولغان بولسا، بۇنى مۇنداق جەمئىي قىلىمىز دېدۇق. دېگەن بولساق، مانا شۇ نەرسىگە بىز تەسغىر قىلماقچى بولساق، شۇ تەسغىر قىلماقچى بولغان ئاش نەرسىنىڭ ئۆزىنى تەسغىرنىڭكى مىسالىنى شۇ ئۇلاپ ئاشۇنىڭغا ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا تەسغىرچۇ قىلىۋېرىمىز. يەنى سىيغە مۇنتەھەل جۇمئۇدا بىز نېمىنى ئۇلاپ، نېمىنى ئېلىش؟ مەسىلەن، تۆت ھەرپ بولسا قانداق، بەش ھەرپ بولسا، زىيادە ھەرپ بولسا قانداق؟ مەسىلەن، مۇستەدىن دەپ ئىسىم بوپتۇ، ئەلەندار، يەلەندار دېگەندەك، مانا مۇشۇنداق ئىسىم بوپتۇ، ئۇنى جەمئىي قىلساق مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دېدۇق يا. دېگەندىكى جەمئىي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، مۇستەدىندا بىر ئادەم مۇستەدىن دەپ ئىسىم بوپتۇ. ئۇ چاغنىڭ ئىككى زىيادە ھەرپ بوپتۇ، مې بىلەن سې. ئۇ چاغنىڭ بۇنىڭكى جەمئىيسى نېمە دەپ جەمئىي قىلدۇق؟ مەدائىن. ئۇ چاغنىڭ بۇنىڭكى تەسغىرىنىمۇ نېمە دەپ قىلىمىز ئۇ چاغدا؟ مۇدەيئۇن. مۇدەيئۇن. مې بىلەن سېنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇ يەردە ھەم تاشلىۋاتىمىز. شۇنىڭدەك سەپەرجەننىڭكى ئۆزىدىمۇ، مەسىلەن، سەپەرجەننىڭ ئۆزىدىمۇ نېمە دەيتتۇق؟ ساپارىج ياكى ساپارىل دەپ ئاشتاق ئىككى خىل، ئاشتاق نېمە قىلدۇق ئۇنى دەيتتۇق. ئۇ چاغدا بۇنىڭكى تەسغىرىدىمۇ، مەسىلەن، سۇپەيرىجۇن. سۇپەيرىجۇن دەپ، لامنى تاشلىۋاتساقمۇ بولىدۇ، ياكى بولمايدۇ، لامنى تاشلىماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە لام بارابىر كەلگەن نېمە قىلماي، ھېلىقى چۈشۈپ كەتكەن نەرسىنى ئۆزى ياغا قەلب قىلىپ، سۇپايرىجۇن دەپ، مانا مۇنداق قىلساقمۇچۇ بولىدۇ ئەمدى. مۇنداق جەمئىيدىمۇ شۇچۇ، شۇ ئەمدى. مۇنداقچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە، مەسىلەن، ئەلەندادا ئەلانىت ياكى ئالادى دەپ جەمئىي قىلساق بولىدۇ. بۇ تەسغىردىمۇ ئۇلەيدۇن ياكى ئۇنىڭكى تەسغىرى، مەسىلەن، ئۇلەيدۇن دېسەكمۇ بولىدۇ ياكى بولمايدۇ. زىيادە ھەرپ بولغان نۇننىڭ ئۆزى بار دەپ ئۇلەينىدۇن ياكى ئۇلەينىدۇن ياكى ئۇلەيدۇن دېسەكمۇچۇ بولىدۇ. مەسىلەن، ئەلادىن ياكى ئەلانىت دېسەكمۇچۇ نېمىتى ياكى ئالانى دەپ مۇنداق دېسەكمۇ بولىدۇ. بۇنىدا مۇشتاقچۇ دەيمىز بۇنى دەيدۇ ئەمدى. وجائز تعويضه يا قبل الطرف إن كان بعض الاسم فيهما انحذف. دۇرۇستۇر، يانى تېگىشتۈرۈش، تەرەپنىڭكى ئالدىدىكى يانى تېگىشتۈرۈش، ئەگەر بولسا بەزىسى شۇ ئىككىلىسىدە، ئىككىلىسى چۈشۈپ كەتكەنچۇ بولغان بولسا. ئىككىلىسى نېمە قىپتۇ؟ چۈشۈپ كېتىپتۇ. مەسىلەن، بەش ھەرپ ئىسىم بوپتۇ. بەش ھەرپنىڭ ئۆزىدە ئىككى دانە زىيادە ھەرپ بار دېدۇق. ئىككى دانە زىيادە ھەرپ بولسا، يۇقىرى جەمئىي قىلغان ۋاقتىمىزدا يا ئۇنى بۇنى چۈشۈرۈۋاتىدۇق. ئەمدى بۇنى تەسغىر قىلغان ۋاقتىمىزدا، ئۇ چاغىمىزدا بىز ئىككىلىنىڭكى ئۆزىنى قانداق قىلىدىكەنمىز؟ مانا ئىككىلىنىڭكى ئۆزى بۇ يەردە چۈشۈپ كېتىش ئېھتىمالىچۇ باركەن. بار بولغان ۋاقتىمىزدا چۈشۈپ كەتكەن نەرسىنى ئۆزىدە ياغا تېگىشتۈرۈپ، ياغا تېگىشتۈرۈپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئەكېلىمىز. مەسىلەن، سۇپەيرىجۇن، پۇئەيئىلۇن ۋەزنىگە بىنائەن چىقىرىمىز سەپەرجۇننىڭ ئۆزىنى. ئەمدى سۇپەيرىجۇن دېگەندىن كېيىن، سەپەرجەلۇن، لامنى چۈشۈرۈۋەتتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇپەيرىجۇن دەيدىغان بولدۇق. ئاشۇ لامنى چۈشۈرۈۋاتقاندىن كېيىن لامنىڭ ئۆزىگە، ئۇنىڭكى ئاخىرىغا بىر لامنىڭ ئۆزىنى ياغا تېگىشتۈرۈپ، نېمە دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە سەپارىجۇن دەيتتۇق، ئەنە سەپارىجۇن دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يانىڭكى ئۆزىنى، ئېلىپنىڭكى ئۆزىنى ياغا قەلب قىلىپ، سۇپەيرىجۇن، سۇپەيرىجۇن دەپ ئېلىپنى ياغا قەلب قىلدۇق. مانا مۇشتاق دېسەك نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن دەيدۇ. مەسىلەن، ھەبەنتا. ھەبەنتانىڭ ئۆزىدە نېمە دەپ جەمئىي قىلدۇق؟ ھەبانىت دەپچۇ جەمئىي قىلدۇق. ئەبانى دەپ جەمئىي قىلغاندىن كېيىن، ئېلىپنىڭ ئۆزىچۇ ئاشۇ يەردە كېلەتتى. كەلگەندىن كېيىن بىز ئۇنى ياغا قەلب قىلىپ، ھۇبەينى دەپ، ھۇبەي، ھۇبەي يەنى. ھۇ دەپ پەش كەلتۈردۇق، يەنى ھۇبەي دەپ، ئېلىپ ھۇبانى ياغا قەلب قىلىپ، تېگىشتۈرۈپ مۇنداق قىلساق، ئۇ نېمە دۇرۇس دەيدۇ. وحائد عن القياس كلما خالف في البابين حكما رسما. توسقۇچىدۇر قىياس قىلىشتىن بىر نەرسىدىكى ھەممىسىكى زىت كەلدى، ئۇ نەرسە ئىككى بابتا. مانا ئىككى باب، ئۇ قاۋۇن، مانا شۇ بىرسى تەسغىر، يەنە بىرسى تەكسىر. مۇشۇ بابتا زىت كەلگەن نەرسىكى ھەممىسى قىياس قىلىشتىن توسىدۇ. بىر ھۆكۈمنىكى رەسمىيلەشتى ئۇ ھۆكۈم. يۇقىرىدا مانداق، مۇنداق قىلساق، مانداق قىلىمىز، ئۇ مانا يۆتكەيمىز، مانداق قىلىمىز دەپ بىر ھۆكۈمنىڭ ئۆزى ئۇ يەردە رەسمىيلەشتۈردۇق. جەمئىي تەكسىردىما. مانا مانداق جەمئىي كەلدى، مانداق قىلىمىز، ئانداق قىلىمىز، بەش ھەرپ بولسا مانداق قىلىمىز دەپ. ما تەسخىرنىڭ ئۆزىدىما. بۇ دېگەندىكى ۋەزىسى مانداق بولىدۇ، ئانداق بولىدۇ، ئانىغا يۆتكەيمىز دېدۇق. مانا يۆتكەيمىز دېگەندىن كېيىن، مۇشۇ ئىككى بابنىڭ ئۆزىدە بۇ يەردە دېيىلگەن قانۇنغا زىت بىر نەرسىچۇ كېلىپ كەپتۇ. شۇ كەلمەكچى بولغان، بۇ قائىدە چۈشمەيدىغان. ئۇنداق بولسا، بۇنداق بىر نەرسىنى ئۆزى توسۇۋاتىمىز. بۇ ما قىياسقا ئاساسەن بولىدۇ. قىياستىكى غەيرىي بولغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما نەرسە نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دېيىلمەيدۇ. دەپ باشلاپچۇ دەيمىز. ئەمدى يۇقىرىدىكى قائىدىگە ئاساسەن جەمئىي تەكسىر ۋە جەمئىي نېمە تەسخىردىن ئىبارەت بولغان قانۇن بەركەتكەندىن كېيىن، قانۇن مۇشۇ. قانۇن مۇشۇ بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ بولىدۇ. بۇنىڭ غەيرى بولمايدۇ. ئەگەر بىر يەرنىڭ ئۆزىدە يۇقىرىقى قائىدىگە چۈشمىگەن بىر ئاساستا يا تەسخىر ياكى جەمئىي تەكسىر قىلىپ كەپتۇ. كەلگەن بولسا، ھە، بۇ مۇنداق قىياس قىلىدىكەنمىز، مانا مۇنداق بولىدىكەن. ئايەردە بىز تەسخىرنىڭ سىيغىسى ئۈچ دېگەنتۇق. ئۇ تۆتىنچى بىر سىيغا چىقىپ قالدى ئەمدى. ئۇنداق بولۇپ مۇنداق قىلىمىز دېمەيمىز. ئىش شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. دەيدۇ. ئاشۇنداق، نېمە بولۇپ قالغان بولسا، ئاشۇنداق، قانۇنغا چۈشمىگەن بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ۋاي، يەنە بىر قانۇن چىقىرىمىز دېمەيمىز. ئۇ نېمە دەپ قىلىمىز؟ ئۇنى شاز دەپ ھۆكۈم چوق قىلىمىز. لتلوي التسخير من قبل علم تأنيث أو مدته الفتح الهتم. كذا ما مدة أفعال سبق أو مد سكران وما به التحق. تەسغىرنىڭكى ياسىغا ئەگەشكەنلىكىنى، ئەگەشكەنلىكىگە تەنىسنىڭكى يانىڭكى ئالدىدا ياكى تەنىسنىڭكى مەددىسىنىڭكى ئالدىدا تەسغىرنىڭكى، مانا ياغا تەسغىرنىڭكى ياسى بار. شۇنىڭغا ئەگەشكەنلىكى ئۈچۈن زىبەر نېمە بولدى؟ ئەگەشكەن، ئەگىشىپ، ياغا ئەگىشىپ، ياغا ئەگىشىپ كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ياغا ئەگىشىشلىكى ئۈچۈن، ياغا ئەگىشىش ئۈچۈن زىبەر نېمە بولدى؟ ئۇ ۋاجىپچۇ بولدى. ئۇنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلمىساق بولمايدۇ؟ زىبەرچۇ قىلمىساقچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى يۇقىرىدا پۇئەيلۇن. مەسىلەن، پەلسۇن، پۇلەيسۇن. پۇلەيسۇن دەيدىغان بولدۇق. پۇلەيسۇن دەيدىغان بولدۇق. پۇئەيلۇن ياكى پۇئەيلۇن دەپ ئۇچان ئۆزىنى نېمە دېدۇق ئۇنى؟ مانا ئۇنىڭغا ئەگەشكەن نەرسىنىڭ ئۆزىنى زىرچۇ ئوقۇدۇق. پۇئەيلۇن، پۇئەيلۇن دەپ، ياغا ئەگەشكەن نەرسە نېمە ئىدى؟ لام. ئۇنى ئېراب نېمىسى قىلدۇق. يا پۇئەيلۇن دېگەندە مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بىر ئىسىمنىڭكى ئۆزى، مەسىلەن، تەنىس بىر ئەلەم ئىسىم بوپتۇ. تەنىس بىر ئەلەم ئىسىم بوپتۇ. تەنىس ئىسىم بولغان ۋاقىت ئۆزىدە ياكى تەنىس مەد بىر ئىسىم بوپتۇ. تەنىس ئەلەمنىڭكى ئالدىدا تەسغىرنىڭكى، ياكى مەد، مەسىلەن، تەنىسنىڭكى ئالدىدىكى ئۆزىدە بىر نېمە بوپتۇ؟ بىر ئىسىم بوپتۇ. مەسىلەن، تەمرەتۇن. تەمرەتۇن دەپ مۇشۇنداق، بىر تەنىسنىڭكى تەمرەتخان دەپ بىر ئىسىم قويۇپتۇ-دە. قويغاندىكى تەنىسنىڭكى ئەلىمى. تەنىسنىڭ ئەلىمى قاۋۇ؟ تا. تانىڭكى ئالدىدا بۇ ئىسىم تەسىر قىلماقچى ئىكەنمىز. ئۇ چاغدا تانىڭكى ئالدىغا تۇمەيرەتۇن. تۇمەيرەتۇن دېگەندىكىن تانىڭكى ئالامىتىنىڭ ئالدى بولغان نېمە؟ تۇمەيرە بولدى. ياغا ئەگەشتى، تۇمەي دەپ ياغا ئەگەشتى. مانا مۇشۇ تۇمەي دەپ ئاش رەنىڭكى ئۆزىنى زىبەر ئوقۇشىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ ۋاجىپ بولىدۇ. مەسىلەن، مەد بوپتۇ. مەسىلەن، ھۇبلا. ھۇبلا دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە بۇ ھۇبلا دېگەن مۇئەننەس مەد بولغان بولدى. بۇنىڭكى ئالدىدا ئۇنى بىر تەسغىر ياساپ كىرىمىز. مەسىلەن، نېمە دەپ؟ ھۇبلانىڭ ئۆزى ھۇبەيلا. ھۇبەيلا دېگەندىكىن، مانا ھۇبەيلۇن دەيتتۇققۇ ئەمدى. دېگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يانىكى ئاخىرىنىڭكى ئۆزىگە، مانا ھېلىقى يانىكى ئالدى بولغان ئا نەرسىنىڭ ئۆزىگە بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنىڭ ئۈچۈن زىبەرچۇ ئوقۇيمىز. ھۇبەيلا دەپ، مانا ھۇبەيلا دەپ، مۇشۇنداق نېمە قويىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا لامغا ئەگەشكەن يانىكى ئالدىدىكى نەرسە ھۇبەيلا. مەسىلەن، پۇئايىل دەپ ئوقۇيتتۇق. پۇئايىلۇن. مەسىلەن، پۇئايىلۇن. پۇئايلۇن ياكى ئۈچ ھەرپ ياكى تۆت ھەرپ، ئۈچ ھەرپ بولغان بولسا، تۆت ھەرپ بولغان بولسا، پۇئايىلۇن. پۇئايىلۇن دەپ، يانىڭ ئالدىدا زىر ئوقۇيتتۇق. پۇئايىلۇن دەپ، يەنە زىر ئوچۇق ئوقۇيتتۇق. بۇنداق بولغان بولسا، يانىكى ئالدىدا بولغان نەرسە زىبەرچۇ ئوقۇيمىز. مەسىلەن، ھۇبەيلۇن. شۇ ھۇبەيلا دەپ يانىكى ئالدى بولغان مەد بولغان بولدى. ئەنە ھۇبەيلا دەپ مەد كەلگەندى. يا تەسغىرنىڭ ياسىنىڭكى ئالدى بولغان بەنىڭ ئۆزى زىبەرچۇ ئوقۇيمىزكى، ھۇبىيلۇ دېمەي، ھۇبەيلا، بە دەپ زىبەرچۇ قىپچۇ، مۇشتاقچۇ ئوقۇيمىز. مەسىلەن، ھۇمەيرا، ھەمرادىچۇ، ھۇمەيرا. ئەسلى ھۇمىرا دەيتتۇق ئەمىسە. نېمە دەيتتۇق؟ پۇئايىلۇن. پۇئايىلۇن، پۇئايىلۇن دەپ. ئۇ چاغدا ئۇنىڭكى يانىڭ ئالدى زىر ئوقۇيتتۇق، بانىدا ئۇنداق نېمە ئوقۇلمايدۇ؟ يانىڭ ئالدى زىر ئوقۇماي، زىبەرچۇ ئوقۇيمىزكى، ھۇمەيرا. يانىڭ ئالدى نېمە؟ مىم. مىمنى زىبەرچۇ، مۇشتاقچۇ ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. مەسىلەن، شۇنىڭغا ئوخشاشتۇر، ئانداق بىر نېمەسىكى ئەپئالنىڭكى مەددىدىكى ئىلگىرى بولدى. ئىلگىرىكى بولغان ئەپئالنىڭكى مەددىسىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئەپئال ۋەزنىگە كەلگەن بىر ئىسىم بوپتۇ. ئىسىم بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى تەسغىر قىلماقچى ئىكەنمىز. تەسغىر قىلماقچى بولساق، ئۇنىڭكى بېشىنى پەش قىلىپ، ئۇنىڭكى يانىكى تەسغىرىنى ئەكىرىپ، يانىكى تەسغىرىنىڭكى ئالدىنى زىبەرچۇ قىلىمىز. ئۇ يانىڭ ئالدىنى نېمە قىلىمىز؟ ھا، بۇرۇن زىر قىلدۇق. تۆت ھەرپ زىيادە بولغاندىن كېيىن پۇئايى دەپ. مانى زىبەرچۇ قىلىمىزكى، مەسىلەن، ئەجمال دەپ كەلگەن بولسا، ئۇجەيمال. يەنى ئۇجەي. يانىڭ ئالدىنى نېمە قىلدۇق؟ زىبەر ئوقۇشىمىز ئاشۇنداق نېمە بولغان بولدى ئۇ؟ مانا ۋاجىپچۇ بولغان بولدى دەيدۇ. ياكى سەكراننىكى مەددى. نېمە شۇنىڭغا ئوخشاش. سەكراننىكى ئۆزىنى بىر ئادەم ئىسىمكەن. بۇنى كىچىكلىتەتمەكچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەكرانغا كىرىدىغان تەسغىرنىڭكى ياسىنىڭكى ئالدىدىكى ھەرپىنى زىبەر ئوقۇش مەزھەپ. ۋاجىپ. نېمە دەپ؟ سۇكەيران. سۇكەيران. سۇكەيران دەپ يانىڭ ئالدى كاپ ئەنە مۇشۇ زىبەرچۇ ئوقۇشىمىزچۇ ۋاجىپ. ۋە ئاندا بىر نېمەسىنىكى، مانا نەرسىكى شۇ نېمىگە، يۇقىرىقى نەرسىنىڭ ئۆزى قوشۇلدى. مەسىلەن، ئەپئال ياكى سەكران دېگەن نەرسىگە نېمە قىپتۇ؟ قوشۇلۇپتۇ. مەسىلەن، ئەتشان. سۇكران دېدۇق، سەكران دېدۇق ياكى پەلان ۋەزنىگە بىنائەن مۇشۇنداق قوشۇلۇپ كەپتۇ. قوشۇلۇپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاشۇ يا تەسغىرنىڭ ياسىنىڭ ئالدىنى زىبەر ئوقۇش نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ. مەسىلەن، نەدىمان، سىرھان دەپ كەلسە، نېمە دەيمىز ئۇنى؟ سۇرەيھان. سۇرەيھان دەپ يانىڭ ئالدى بولغان رانىڭ ئۆزىنى زىبەرچۇ ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. وألف التأنيث حيث مد وتاؤه منفصلين عد. كذا المزيد آخرا للنسب وأزل المضاف والمركب وهكذا زيادة فعلانا من بعد أربع كزعفرانا. وقدر انفصال ما دل على تثنية أو جمع تصحيح جلا. ئەمدى دەيدىكى مۇ يەردە. ۋە تەنىسنىكى ئېلىپى ئول بىر جايدىكى سوزۇلدى. تەنىسنىكى ئېلىپى سوزۇلغان. مۇنداق بىر تەنىس باركەن. مەقسۇر. تەنىس نېمىكەن ئۇ؟ مەقسۇركەن. مانا تەقسۇر، مەقسۇر ياكى سوزۇلغان دېگىنى بۇ يەردە نېمە؟ مەمدۇد. يەنى نېمە ئۇ؟ مۇئەننەس مەمدۇدكەن. مەسىلەن، ھەمرا، سەپرا، سەۋدا دېگەندەك. مانا مۇشۇنداقچۇ بوپتۇ. ۋە ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ تاسى. مۇئەننەسنىڭ تاسى. مانا مۇشۇنداق بوپتۇ. بولغان ۋاقتى ئۆزىدە قانداق قىلىدىكەنمىز ئۇ چاغدا؟ ھەر ئىككىلىسى مۇنپەسىل بولغان ھالەتتە. يەنى ھەر ئىككىلىسى نېمە بوپتۇ؟ مانا ئۇ مۇنپەسىلچۇ بوپتۇ. يەنى ئايرىپ، يەنى تەنىس بىتتا، تەنىس نېمە؟ مەمدۇد دەپ، مانا مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئايرىلىپ مۇشۇنداق كەلگەن بولسا، ئۇ چاغدا سانالدى، ئۇ ئىككىسىنى مانا ئېلىپ بىلەن تانىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنى سانالدى. ئۇنى سانىلىپ، جەزمەن ئۇ ئىسىمنىڭكى ئۆزىنى شۇ پېتى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەسغىرچۇ قىلىمىز. مەسىلەن، ھەنزەلەتۇ. ھەنزەلەتۇ دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ تۆت ھەرپ بولۇپ، بۇنىڭكى ئاخىرى تا بىلەن بولدى يەنى. تا بىلەنچۇ، تانىڭكى، مانا بىلەن بولدى. بۇ مۇشۇ جەھەتتىچۇ نېمە بولغان بولدى؟ ئۇ مانا ھەنزەلەتۇ دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ مانا بۇ، مۇئەننەس بىتتا بولدى. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بۇ مەد، بولغان بولدى دەيلى. جۇھدۇبائۇ. جۇھدۇبائۇ دېگەن ۋاقىتتا ئېلىپ مەمدۇد بولغان بولدى. مەمدۇد بولغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا بۇ تا بىلەن ھەمزىنىڭ ئۆزى شۇ پېتى سانىلىدىكى شۇ پېتى قالىدۇ. ئۇنى باشقا بىر نەرسىگە نېمە قىلمايمىز، ئۇنى ئۆزگەرتمەيمىز. ئۆزگەرتمەي نېمە دەيمىز؟ مەسىلەن، جۇھدۇبادا جۇھەيدىبائۇ. مانا ھەنزەلەتۇندىچۇ ھۇنەيزەلەتۇن. ھۇنەيزەلەتۇن دەپ، مانا تانى شۇ پېتى ئاشتاق ھېچقانداق بىر ئۆزگەرمەي، شۇ يانى ئەكىرىپلا ئاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ پەشنىڭكى ئۆزى پانىڭ باراۋىرى كەلگەن ھەرپنى پەشنى ئوقۇيمىز. شۇڭا ھۇنەيزىلەتۇن. نېمە دەيمىز؟ ئاندىن كېيىن بۇنىڭكى نېمىسى كەلدى؟ جۇھەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، نېمە دەيمىز ئۇ؟ جۇھەيدىبائۇ. جۇھەيدىبائۇ، دەپ مۇشتاقچۇ نېمە قىلىمىز؟ ئۇنى تەسغىرچۇ قىلىمىز. شۇنىڭغا ئوخشاشتۇ، مانا ئۇششۇق بولغان ئىسىم ئاخىرىدا نەسەبنىڭ جەھىتىدىن. نەسەبنىڭكى جەھىتىدىن بىر ئىسىمنىڭكى ئۆزى نېمە بوپتۇ ئۇ؟ مانا ئۇ زىيادە بوپتۇ. مەسىلەن، كۇرسى، ئەبقەرى دېگەندەك، مانا مۇشۇنداق ئىسىم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاخىرى بولغان بۇ يانىڭ ئۆزى شۇ پېتى قالىدۇ. ئۇنى بۇنى ئۆزگەرتىش شۇ بولمايدۇ. بولماي نېمە دەيمىز؟ ئەبقەرىيۇننىڭكى ئۆزىنى ئۇبەيقىرۇن. نېمە دەيمىز ئۇنى؟ ئۇبەيقىرى، ئۇبەيقىرى، مەسىلەن، ئەبقەرىيۇننىڭكى تەسغىرى ئۇبەيقىرىيۇن دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا دەيمىز. ۋە مۇزاپنىڭكى قۇرۇقى. مۇزاپنىڭكى قۇرۇقىمۇ شۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدىكەن. مەسىلەن، ئىسىم نېمىكەن؟ مۇرەككەپ بولغان بىر ئىسىمكەن. مەسىلەن، ئۇ نېمىكەن؟ مۇرەككەپ بولغان بىر ئىسىمكەن. بۇ مۇزاپ، مۇزاپ ئىلەيھى بولغان. مەسىلەن، ئابدۇللا، ئابدۇراھمان دەپ ئاشتاق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مۇزاپ بولغان ئىسىمنىڭكى قۇرۇلغان ئابدۇللانىڭكى ئاللا دېگەن قۇرۇق ئەمەسمۇ؟ بۇ نەرسە شۇ پېتى قالىدۇ. ئۇنىڭغا ھېچقانداق تەگمەيمىز. ئۇنىڭكى ئالدى بولغان، پاسى بولغان مۇزاپنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئۆزگەرتىمىز. ئۇنى ئۆزگەرتىپ نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇبەيدۇللا. مانا ئۇبەيدۇللا، مانا ئۇبەيدۇرراھمان دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا دەيمىز. ئەمدى ۋەل مۇرەككەپ. يەنى مۇرەككەپ بولغان بىر ئىسىمكەن. شۇنىڭغا ئوخشاشتۇر. مۇرەككەپ دېگەن نېمە؟ ئىككى ئىسىمدىن تەركىب تېپىپتۇ، لېكىن ماھىيەتتە، لېكىن ئۇ بىر ئىسىمدا قوشۇلۇپ كېتىپتۇ. مەسىلەن، بەلەبەك. بەلەبەكتەك، مانا مۇشۇنداق بىر ئىسىم كەلگەن بولسا، مەدى كەرەپتەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىمنىڭكى باش تەرىپىنىڭ ئۆزى ئۆزگىرىپ، ئاخىرقى تەرىپى شۇ پېتى قېلىپ قالىدۇ. ئۇنىڭ باش تەرىپىگە چېقىلىپ، ئاخىرىغا چېقىلمايدۇ. نېمە دەيمىز؟ بەلەبەكنى بۇئەيلىبەك. بۇئەيلىبەك دەيمىز. مەدى كەرەپ نېمە؟ مۇئەيدى كەرەپ. دەپ مۇشتاق نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مۇشتاقچۇ دەيمىز دەيدۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاشتۇر، پەلانىنىڭكى ئىككى زىيادىسى بولغان ئىسىم. پەلانىنىڭكى ۋەزنىگە بىنائەن كەلگەن بىر ئىسىم باركەن. بۇ ئىسىممۇ يۇقىرىغا ئوخشاشتۇركەن، ئۇنىڭكى ئاخىرى شۇ پېتىمچۇ قويىمىز. قويۇپ، ئۇنىڭ ئاخىرى ئۆزگەرتكۈچى بولمايدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ مانا بۇ، مەسىلەن، زەپىران. تۆت ھەرپتىن كېيىن دەيدۇ، يەنە زەپىران دېگەن نېمە ئۇ؟ بۇ، ئىككى زىيادە بولغان بولدى، يەنى نۇن بىلەن ئېلىپ، ئۇنىڭكى تۆت ھەرپتىن كېيىن بولغان بولدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇنىڭكى ئاخىرقى ھەرپىنىڭكى شۇ پېتىم قىلىپ، باشتىكىنى شۇ ئۆزگەرتىمىز. نېمە دەيمىز؟ زەپىراننىڭ ئۆزىدە زۇئەيپىران. زۇئەيپىران شۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى ۋە تەقدىر قىلغىن سەن بىر نېمەسىنى ئايرىشنىكى ئۇقتۇرىدۇ ئۇ تەسنىينى. تەسنىينى ئۇقتۇرغان بىر ئىسىم بولغان بولسا، ئۇنىمۇ نېمە؟ تەسنىينىكى ئاخىرىغا. مەسىلەن، مۇپرەت ئىسىمنىكى ئاخىرىغا نېمە؟ يا ياكى نۇن ياكى ئېلىپ، نېمە؟ ئېلىپ ياكى نۇننى قوشتۇق. مەسىلەن، رەجۇلانى، زەيدانى دەپ. مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدىمۇ بۇ تەسنىيگە ئۇقتۇرغان نەرسىنىڭكى ئىنپىسالىنى تەقدىر قىلىدۇ. يەنى بۇ ئايرىم بىر ئىسىم دەپ ئاشۇنداق تەقدىر قىلسا، تەقدىر قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىسىمنىڭكى بېشى، تەسنىيە بولغان ئىسىمنىڭكى بېشىلا تەسغىر بولىدۇ. ئۇنىڭكى روغان يا نۇن ياكى بولمايدۇ، ئېلىپ نۇننىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر نېمە قىلىش، ئۆزگىرىشچۇ بولمايدۇ. مەسىلەن، مۇسلىمەينى. نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنىڭكى تەسكىنى مۇسەيلىمەنى. مۇسەيلىمانى. مەسىلەن، مۇسەيلىمەينى. نەس جەرنىڭ ئۆزىدە مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا دەيمىز، دەيدۇ. ياكى جەمئىي تەسھىغا مېنى ئۇقتۇرۇپتۇكى، ئۇ ئوچۇق ئاشكارا بولدى، جالا. ئوچۇق ئاشكارا جەمئىي تەسھى بولغان، مەسىلەن، مۇسلىمۇن، مەسىلەن، مۇسلىمىن دېگەندەك مۇشۇنداق بىر ئىسىم بولغان بولسا، شۇ ئىسىمنىڭكى ئاخىرىغا كەلگەن جەمئىينىڭ ئالامىتى بولغان ۋاۋ نۇن ياكى بولمايدۇ يا نۇندىن ئىبارەت بولغان نەرسە. ئايرىم بىر ئىسىم بۇ. بۇ ئايرىلىپ تۇرغان نەرسە بۇ. ئانىڭغا قوشۇلدى ئەمەس دەپ تەقدىر قىلىپ، ئۇ چاغدا مۇسلىمۇنە ۋە مۇسلىمىنەنىڭكى ئۆزىنى تەسۋىر قىلماقچى بولساق، ئۇنىڭكى ئاخىرىغا تەگمەيمىز. شۇ پېتىم قالىدۇ. شۇ پېتىم قىلىپ نېمە دەيمىز ئۇ چاغدا؟ مۇسەيلىمىن، مۇسەيلىمۇن دەپ، مانا مۇشتاق نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيمىز، دەيدۇ. ئەمدى مۇسلىماتتا مانا جەمئىي تەسھى دېگەن مۇزەككەرنى نېمە دېدۇق؟ ھازىر ئەمدى مۇئەننەسنىڭ ئۆزىدە جەمئىي تەسھى بار. مەسىلەن، مۇسلىمات. مۇسلىماتۇن دەپ جەمئىي. بىر ئادەمنىڭ ئىسمىنى، بىر ئايالنىڭ ئىسمىنى مۇسلىمات دەپ قويغان بولسا، ئۇنىڭغا تەسۋىر قىلغان بولساق، ئۇنىڭكى ئاخىرىغا ئېلىپ بىلەن تا قوشۇلاتتى. قوشۇلغاندىن كېيىن بۇنى ئايرىم ئانى تۇتاش ئەمەس دەپ، گويا ئۇ ئايرىم بىر كەلىمە دەپ، ئۇ چاغدا تەسۋىر قىلغان بېشىدىكى تەسۋىر قىلغان مۇسلىمنى. مۇسلىمنى تەسۋىر قانداق قىلىمىز؟ مۇسلىماتنى مۇسەيلىمات. مۇسەيلىمات دەپ مۇشتاقچۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. وألف التأنيث ذو القصر متى زادا على أربعة لن يثبتا. وعند تصغير حبارى حبير خير بين الحبيرى فدر والحبير. ئەمدى تەنىسنىڭ ئېلىپىكى قەسىرنىڭ ئېگىزىدى. بىر تەنىسنىڭ ئېلىپى باركەن، ئەمما قەسىرلىك نېمە ئىكەن، ئۇ مەقسۇر بولغان، مۇئەننەس بولغان ئىسىمكەنكى، قاچانكى زىيادە بولسا، بۇ مۇئەننەس مەقسۇر بولغان ئىسىم بەش ھەرپكە نېمە بوپتۇ؟ زىيادە بوپتۇ. بەش ھەرپ زىيادە بوپتۇ. يەنى نېمە؟ تۆت ھەرپ زىيادە شۇ بوپتۇ. تۆت ھەرپ زىيادە بوپ نېمە بوپتۇ؟ بەش ھەرپكە مۇشۇنداق بەش ھەرپ بولغان بولسا، ئۇ چاغدا ھەرگىز تۇرمايدۇ. بۇ نېمە؟ مەقسۇرچۇ تۇرماي تەسىر قىلغان ۋاقىت ئۆزىدە. ئۇ نېمە قىلىپ كېتىدۇ؟ چۈشۈپچۇ كېتىدۇ دەيدۇ. مەسىلەن، قەرقەرە. قەرقەرە دېگەن گەپ بەش ھەرپ بولدى، بۇ مەقسۇر بولدى. بىز ئۇنى تەقسىر قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى بەش ھەرپ بولغان، ھېلىقى، مەقسۇر بولغان ئېلىپنىڭ ئۆزى نېمە قىلىپ كېتىدۇ؟ چۈشۈپ كېتىپ، نېمە دەيمىز ئۇنى؟ نېمە دەيمىز ئۇنىڭكى تەسغىرىنىڭكى ئۆزىدە؟ قۇرايقىر. قۇرايقىرا دېمەيمىز. قۇرايقىر. چۇ، مۇشتاقچۇ دەيمىز. مەسىلەن، لۇغغەيزا. لۇغغەيزا. مەسىلەن، دەيمىز. لۇغغەيزا دېگەن ۋاقتىمىزدا بىر ئايالنىڭ ئىسمى ئىكەن. بۇنى تەسۋىر قىلغان ۋاقتىمىزدا مەقسۇرنىڭكى ئالامىتى بولغان ئا ئېلىپنى چۈشۈرۈۋېتىپ، لۇغغەيغىز دەپ مۇشتاق نېمە قىلىمىز ئۇنى دەيمىز. بەش ھەرپ نېمە بولغاندىكىن، زىيادىچۇ بولغاندىكىن دەيدۇ ئەمدى. ئەمدى ھۇبارانى تەسۋىر قىلغان ۋاقتى ئۆزىدە ئىختىيار بولغىنىسەن، مانا ھۇبەيرانىڭ ئوتتۇرىسىدا ۋە ھۇبەينىڭ ئوتتۇرىسىدا سېنىڭ ئىختىيارىڭ. بۇنى نېمە قىلغىن، ئۇنى پەدرى بىلىپ قوي. بۇنى چۇ بىلدۈرۈپ قوي. يەنى بۇ تۆت ھەرپتىن زىيادە بولغان بىر مەقسۇر بولغان بىر نېمە ئىكەن، ئۇ ئىسىمكەن. بۇ يەردە بۇ زىيادە بولغان ئېلىپ بار ئەمدى بۇ ھۇبارادىكى ئېلىپ. ئېلىپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئېلىپىنى چۈشۈرۈۋاتساقمۇ ياكى بولمايدۇ، ئۇ ئېلىپنىڭكى ئۆزىنى بار دەپ مۇنداق تەسۋىر قىلساقمۇ، ئېلىپنى چۈشۈرۈپ نېمە؟ ھۇبەير دەپ. ھۇبەير دېسەم بولىدۇ. ئەمما ئۇ ئېلىپنى چۈشۈرمەي، ھۇبەيرا دەپ مۇنداق قىلساقمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ چاغدا بىزنىڭ نېمىمىز بۇ؟ ئىختىيارىمىز دەيدۇ ئەمدى. چۈشۈرۈۋېتىپ دېسەك نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ھۇبەي دەيدىكەنمىز. چۈشۈرمەي دېسەكچۇ، ئۇنىڭكى ئېلىپ مەقسۇرنىڭ ئۆزىنى بار دەپ تۇرۇپ، مۇنداق قىلساق، ھۇبەيرا شۇ دەيدىكەنمىز دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.